ظہور شاہ ءِ اگاں اے کتابانا زندگ کنگ و بلوچی زبان ءَ زندگ کنگ ءِ۔ موجودہ حکومت باید ایں زبان ءَ را ہمینچو بلوچی زبان ءِ خاطر ءَ باید ایں ڈاکٹر صاحب ءِ وڑیں مردماں کمک بکنت۔ اچھا، ما باز وشی بیت کہ ظہور شاہ اکیڈمی ءَ کہ واجہ 100 سالہ مرچی زبردستیں پروگرام، آئی ءِ چیف گیسٹ ڈاکٹر عبدالمالک بلوچ و اے آئی ءِ کوہنیں آ کتاب جو چاپ نہ بوتگاں، آئی توکا ڈاکٹر صاحب ءِ یک بلاہیں کرداری ءَ۔ چیا ظہور شاہ ءِ اگاں اے کتابانا زندگ کنگ و بلوچی زبان ءَ زندگ کنگ ءِ۔ و خاص کر مئے یک درخواست، موجودہ حکومت باید ایں زبان ءَ را ہمینچو بلوچی زبان ءِ خاطر ءَ باید ایں ڈاکٹر صاحب ءِ وڑیں مردماں کمک بکن تاکہ بلوچی اکیڈمی بی، بلوچستان اکیڈمی، اشانا مالی مشکلات مہ بی، تاکہ ظہور شاہ ءِ باقی ہرچی کتاب ہستاں، آ گوں ادے مخلوق ءَ سر بباں و آیاں وانگ بباں۔